شاباش، وݙی حیاتی ہووی، وݙی حیاتی ہووی۔ ہݨ تہاݙے سامݨے عالی جناب امام زمانہ بآواز بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد۔ عبادت کرو، صلوات سارے مل۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله والصلاة على أهلها۔ ويا زغم المؤمن يا ناصر النبي، يا دافع النوائب، يا قوة القوي، يا فارق الكتائب، يا قاتل الغوي، يا مصدر الغرائب، يا عالم الخفي، يا قاهر العدو، يا والي الولي، يا مظهر العجائب، يا مرتضى علي۔ يا مرتضى علي ولي أنت مقصدي، والله لا أقصر عن ذلكم يدي. أما بعد، فقد قال الرحمن في القرآن، بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر. صلوات۔ زندہ و سلامت رہو۔ چار دا معصومین دا صدقہ ہر ݙکھ، ہر غم، ہر وبا، ہر تکلیف توں خالق محفوظ رکھے۔ خصوصاً میرے ذمے لائے نے بھائی احسان دا، خالق انہاں کوں شفائے کاملہ کلی عطا کرے۔ جتنے احباب مل کے مظلوم دا اے ذکر کریندن، خالق انہاں سارے دے مال، رزق، صحت، ایمان وچ برکت عطا فرمائے۔ انہاں بانیاں دے مرحومین، جتنے حاضرین ہن، تہاݙے مرحومین، خالق انہاں کوں کریم کربلا دی سنگت نصیب فرمائے۔ ہر سکدے مومن کوں 14 دا زوار بݨاوے اور ساکوں اپݨے وارث دا سچا نوکر بݨاوے۔ مالک کریم کربلا دے ݙکھاں دا صدقہ، بیمار کربلا دے ݙکھاں دا صدقہ، حق نواز دے بھائی کوں شفائے کاملہ کلی عطا فرما۔ اور ہک دعا ٻئی منگاں چا، جے آمین آکھو تاں۔ اے جیویں بساں دے وچ ہک دور ہوندا ہا، سیٹاں تے کپڑے رکھدے ہاسے، وی مل رکھوں۔ اللہ انہاں ساریاں کوں اوراں تھی کے مجلس سݨن دی توفیق ݙے۔ ہݨ دھپ تے ہے کوئی نہ، ٻیا تاں آکھݨا کوئی نہیں۔ تے میں ایں واسطے گزارش کیتی، میرے بعد سید زادہ اے نہ آکھے وی ولا مولوی آ بندیاں کوں نکھیڑ کے ٹر ڳئے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا اللہ۔ الہی آمین۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اجازت ہے؟ جناب دی مجلس دے پہنچدیاں تئیں 650 کلومیٹر دا میں سفر کیتا ہے، اس واسطے جو اے ہک ذاتی مجلس ہے، سارے بھرا ہن۔ آکھے مرتضیٰ انصاری عالم خواب اچ نہیں، ستے ہوئے کوں کہیں ہستی جگایا۔ مرتضیٰ انصاری جاڳ، پچھݨ دی دیر کرݨ دا اے ویلا نہیں۔ میں والی کربلا ہاں۔ مسجد امام زمان اچ میݙا ہک غریب مومن ستا پئی۔ او مومن کوں ونڄ کے آکھ، حسین پیا آہدئی وطن تے ول ونڄ۔ جس خوف توں وطن چھوڑی ودیں، تیݙی حفاظت دا ضامن میں حسین۔ یار، یار، یار۔ یار، یار، یار۔ بڑا شارٹ کر کے میں۔ علامہ صاحب ٹرے ڳئے، مومن ستا پئے، میلا لباس، ملنگ۔ ملنگ وی او ہوندا ہے۔ اے کسے پیوݨ نال بندہ ملنگ نہیں تھیندا، او تاں دشمن بݨدا ہے۔ جیویں علامہ صاحب ونڄ کے پیغام ݙتا، اٹھ کے سلام کیتا، اوں اڳاں بحث نہ کیتی، لڳا ڳیا۔ سال دے بعد تقدیر دے کم اے آیا زیارت تے۔ والی کربلا دا سلام کر کے ذہن اچ آیا بھئی علامہ صاحب کوں اڄ ملݨا وقت ہی ہے۔ ڳیا ملیا۔ اوں ویلے علماء کوں محبت ہوندی ہئی مومناں نال، مومناں کوں علماء نال۔ محبت ہوندی کیوں ہئی؟ کیونکہ علماء دا اور مومناں ݙوہاں دی منزل ہوندی ہے 14 دی ذات۔ یا علی، یا علی۔ ہݨ جوں جوں منزل پیٹ بݨدی ویندی ہے، جنہاں کنوں 12 چھٹدے ویندن، مومن ہی چھٹدے ویندن۔ توجہ ہے؟ بس او آیا، سلام کیتا، انہاں ݙٹھا، انہاں آکھیا، بھائی توں او نہیں جیکوں میں جگایا ہا؟ تے میں پچھا نا، واقعہ کیا ہے؟ اوں آکھیا، سئیں، دجلہ دے کنارے میݙا ہوٹل ہے، قہوہ، صبح سویرے لوگ آندن، سیر کریندن، میں قہوہ پلینداں۔ ہک ݙینہہ گورنمنٹ دا ہک آفیسر آئے، اوں قہوہ منگیا، میں قہوہ پیش کیتا۔ میکوں محسوس تھیا، جیلے میں قہوہ ݙتے نا، اوں سیدہ کائنات دی شان اچ گستاخی کیتی۔ ادھے وقت میں سوچیا، وہم ہے میݙا، ہے تاں مسلمان، ہووے مسلمان تے محمد دی دھی دی شان اچ گستاخی۔ میں دعا منگی، میݙا اللہ، میکوں کوئی یقین تھیوے تے میں۔ اوں دوبارہ قہوہ منگا، میں پیش کیتا۔ اوں وت اوہا ڳل کیتی، میں یقین دی حد تک آ ڳیا کہ واقعی گستاخ بتول ہے۔ بس میں نجف دا منہ کیتا، یا علی، 14,000 عالم دا مشکل کشا، سبب توں بݨا، میں غریب ہاں، حرامی نہ۔ جیکوں ڳالھ سمجھ نہ آوے، نندر کرے۔ یا علی، یا علی، یا علی۔ میں اوندے کھٻے پاسے آ کھڑاں، کھٻے پاسے۔ اڄ وی جیڑھے لوگ پسٹل رکھدن، جے پولیس والے کھٻے پاسے، ان چھکیا، اس ویلے خنجر ہوندا تاں اوہی کھٻے پاسے۔ بڑا بیش قیمت خنجر، میں قریب آ کے میں ݙٹھا۔ میں پچھیا، جناب، اے خنجر کتنے دا ہے؟ اس آکھے، اے تحفہ۔ کوئی ہندوستان دے لوگ ہن، انہاں کوئی کم کراوݨا ہے، رشوت سمجھ، تحفہ سمجھ۔ میں آکھیا، جناب، کیا میں ݙیکھ سڳدا؟ بس او بڑی بے غوری نال او خنجر میݙے ہتھ تے رکھیا۔ آہدے، سرکار، خنجر میݙے ہتھ تے نہیں آیا، دشمن بتول دی موت میݙے ہتھ اچ آئی۔ یا علی، یا علی۔ اے اڄ میں ایں واسطے شروع کیتے سید زادے، کیونکہ شان سیدہ تے حدیث سݨائی ہے۔ تے میں ایں واسطے شروع کیتے، ساݙے دور اچ سیدہ دے دشمن دی ڳل کرو تے بندے آہدن، یار، متاں ڈھکا ونڄے۔ بندے قتلاں جی ڈھکیج ونڄے۔ توجہ ہے؟ آہدے بھئی، یا علی آکھ کے میں خنجر ایویں بلند کیتا۔ سدھا شکم اچ۔ کوئی ایݙا جسم اچ کرنٹ پیا ٹردا، سڄا پیر نہیں، کھٻے پیر دی ٹھوکر ماری۔ 17 قدماں تے دجلہ واندا پیا، چویا تے دجل اچ۔ میں خنجر ہی بھکا سٹیا، وت سوچا، ہݨ ایندی تلاش شروع تھی ویسی۔ میں ہوٹل چھوڑ ݙتا۔ آہدے ݙینہہ ابھردا پیا، میں دوڑ پیا۔ ظہر دی اذان آندی پئی تے میں سامݨے ݙٹھے بھئی خجیاں دا جھنڈ ہے۔ میں سوچیا بھئی رستے اچ خجیاں تاں کوئی نہیں، اے کیڑھا علاقہ ہے؟ اتنے تک ہک مسکراندا ہویا بندہ اوں رستے تے آیا۔ یا علی، یا علی، یا علی۔ میں پچھا، میاں، اے کیڑھا علاقہ ہے؟ اوں آکھیس بصرہ۔ میں آکھیس بصرہ، کئی سو میل۔ اوں آکھیا، کئی سو میل؟ اوں آکھیس میں بغداد وچ ٹریا ہݨے تے بصرہ آ ڳئے۔ اس میں چہرے توں ݙٹھا، اوں آکھیا، توں ٹردا ودا ہیں؟ جیڑھا کم کر کے توں آندا پئیں، توں ہک قدم چیندیں، علی زمین دے طناباں چھکیندا ہے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ یا علی، یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ علی ولی اللہ۔ بس میں ڳل مکیندا پیاں، کیونکہ کنہاں بندیاں دے چہرے لاہندے ویندن بھئی اے پچھلے ذاکر the time پیا کھاندے۔ کیونکہ تہاݙی مثال ہی ہݨ ویڈیو آلی آ بݨی ہے۔ بھئی اتھاں چس ختم، ہݨ ایکوں مکاؤ۔ توجہ ہے؟ آہدے قبلہ، جݙاں میں سݨے نا بھئی اے بصرہ ہے، میں خجیاں دے جھنڈ اچ چھپ ڳیا۔ بھئی دشمن علاقہ ہے۔ اے بندہ میکوں کیویں ڄاݨدے؟ میں خجی دے منڈھ نال ایویں سر لا کے اکھ لڳی، نندر آ ڳئی۔ ٹریا ہم، بصرے پہنچا، اکھ لڳی، میکوں نہیں پتا۔ اکھ کھلی تاں میں مسجد امام زمانہ چ ہم۔ یا علی، یا علی، یا علی۔ یا علی، یا علی، یا علی۔ میں نتیجہ پیا ݙینا۔ آہدے علامہ صاحب، تساں فرمان پہنچایا تے میں ٹر پیاں۔ واپسی تے میکوں ݙو ݙینہہ لڳ ڳئے۔ بس ݙینہہ ابھردا پیا۔ میں خیال اچ او بھئی ہوٹل جلا ݙتا اس نے۔ اوندا خون اتھائیں آ۔ اتے میں اوں گھر ونڄݨ دی بجائے ہوٹل آلے پاسے۔ میں ݙٹھے جتھاں اڳے 10، 20، 30، 50 گاہک ہوندا، 200-300 گاہک ہے۔ کرسیاں تے بندے ٻیٹھن، کجھ نوکر ہن جیڑھے انہاں کوں قہوہ پیش کھڑے کریندن۔ ہک بندہ ہے جیڑھا ڳلے دے نال کھڑے۔ کوئی لطف والی بات اے ہے بھئی جیڑھا ڳلے دے نال کھڑے، اوندی شکل بالکل میݙے وانگوں ہے۔ میں تھوڑا دور ہم، اوں بندے ݙٹھے، اس ڳنڈھڑی ٻدھی۔ ڳنڈھڑی ٻدھی تے میݙے قریب آیا، اوں آکھیا، میاں، آ اپݨا مال سنبھال تے میکوں چھٹی۔ یا علی، یا علی، یا علی۔ اس آکھیا، تیکوں چھٹی؟ کون ہے توں؟ اس آکھیا، زیادہ وقت نہیں، میں انسان نہیں، میں ملک ہاں۔ جیڑھا کجھ تیں دشمن بتول نال کیتے، اللہ کوں تیݙا عمل اتنا پسند ہے، تیݙی شکل تے میکوں پیدا کیتس۔ جیڑھے بتول دے دشمن نال دشمنی کرن، فرشتے انہاں دی نوکری کریندن۔ قیامت تک میں جیندا رہساں، میں حج پڑھساں، ثواب تیکوں ملسی، میں نماز پڑھساں، ثواب تیکوں مل۔ جاڳدے ٻیٹھے ہو؟ یا علی، یا علی۔ ہݨ او فقرہ بچا ہی کوئی نہیں کھڑا، میں جیڑھا ان دے ݙو ترے بندیاں کوں الواوے۔ یا علی، یا علی، یا علی۔ زندہ سلامت رہو، بس ڳل ختم۔ زندگی باقی تے وقت۔ مچھی دی موت، پاݨی توں ٻاہر آوݨا۔ سید زادی دی موت۔ پردے توں ٻاہر آوݨا۔ بس ڳل سمجھ آ ڳئی ہے، 1.75 سال دے امن نبھا کے۔ نانے دی قبر تے آہدی کھڑی ہے، نانا مجھے ملو، میں تمہارا حسین ہوں۔ پچھدے پئے نا، امن ایہو ہوندا نا؟ بابا، اوں کوں تاں امن آہدن جیڑھے امن ݙیکھ کے 22 سال دا جوان 34 سال رت رووے۔ اوہے امن تاں ہوندن جنہاں کوں 1250 سال توں پردہ غیبت اچ ٻہہ کے آہدا ٻیٹھے، لأبکین علیک بدل الدموع دما۔ کائنات تیݙی چادر کوں پاݨی روسی، میں اڄ تئیں رت ٻیٹھا رونداں۔ سید زادی دی موت، پردے توں ٻاہر آوݨا۔ کربلا توں شام، شام توں مدینہ۔ ہݨ ایں قافلے دی سالار کون ہے؟ حسین نہیں، علی دی دھی۔ اگر اے ݙو ڳلاں سمجھ آ ڳئین، مرحوم ثمر لکھدے ہے، نانے دی قبر تے میں ہتھ رکھیس۔ قبر تے ہتھ رکھ کے آہدے، نانا، مجھے ملو، میں تمہارا حسین ہوں۔ وہ آپ کی نواسی تو زنداں میں مر گئی۔ وہ آپ کی نواسی تو زنداں میں مر گئی۔ ݙٹھے سی سجاد کنڈ کیتی کھڑا ہے۔ ڳسنیاں توں ہتھ ایویں چادر ہٹائیس۔ ان ڳسنیاں ودھا کے آہدے، زنجیر تو اتر گئی۔ مٹتے نہیں نشان، نانا تیرے حسین کی پوری اتر گئی۔ سادات دے شجریاں دیاں کتاباں ݙیکھو نا، ذاکرین پڑھدن نسل مکا کے ولی۔ علم انساب والے لکھدن نہیں، نسل باقی ہے۔ ترائے یا پنج پتر، ہک دھی، عون، محمد، جعفر، عباس، علی۔ دھی دا ناں اوں بھیݨ دے ناں تے رکھیا ہس، جیندی اپݨی اولاد کوئی نہیں۔ 1.75 سال دا بچہ ہا جناب علی۔ جݙاں ماء ٹرݨ لڳی، بچے دامن پکڑیا۔ اماں بے شک میکوں نال نہ نے، میں تیݙا چھوٹا پتر ہاں، میکوں کہیں دے ذمے لا۔ دھی کوں سݙیس، میݙی دھی، اوکھا سفر ہے، اے تیݙے نانے علی دے شکلاں والا بھرا ہے۔ میں ٻیا کجھ نہیں آہدی، میݙے ولدیاں توݨی ایندی زبان توں لفظ اماں نہ آوے۔ میݙے وطن دے سرداراں، 1.75 سال تک بچے ناں نہیں چایا۔ جݙاں بشیر دا اعلان سݨیسی نا، عرب دی گرمی، ریت دے ذرے اڳ دیاں چنگاریاں پئے بݨدن۔ پیراں چ نعلین کوئی نہیں، دروازے دو دوڑا، بھیݨ سݙیس، علی کݙے ویندے؟ آہدے اعلان نہیں وی سݨا؟ میݙی امڑی ول آئی ہے۔ بھرا مرا کے آندی پئی ہے۔ اڄ اڄڑ کے آندی پئی ہے۔ در تے ایں واسطے پیا ویندا ہاں، اڄڑ کے جو آندی پئی ہے، ہے تاں علی دی دھی۔ اڄ اوندا استقبال میں کریساں۔ میں جو 1.75 سال تک ماء دا ناں نہیں چایا، تیں کیا سمجھا ہے علی جیہیں پتر کوں عالیہ جیہیں ماء بھل ڳئی ہے؟ پتھر مار کے رواوݨ دا میں عادی نہیں۔ سادات غیر سادات، میں تیݙے کولوں پچھداں، اے بھیݨ بھرا جو سارا ݙینہہ کھڑے رہن، آئی ہے اپݨے گھر؟ نہیں۔ سجاد پچھے، اماں، آ تیکوں گھر پچاواں۔ رت بھری ریش چم کے آہدی ہے، میں جو گھر ونڄاں، میں کوئی وسݨ دے قابل ہاں؟ حسین کے آکھسی، میݙے سجاد کوں کلھا چھوڑ ݙتا۔ میں انہائیں جلساں جن تے توں جلسیں، میݙا یتیم ٻچڑا۔ تیݙی مرشد زادی آ ڳئی اپݨے بھرا دے گھر۔ مغرب پڑھیج ڳئی، عشاء پڑھیج ڳئی۔ جناب عبداللہ آوے تے سامݨے ٻچہ کھڑے۔ 9 ربیع الاول دی چاندنی رات ہے۔ ایویں ݙٹھس۔ کون؟ بابا، میں علی ہاں۔ میݙے لال، اتھاں کیوں کھڑے؟ بابا، جیڑھا اعلان میں سݨے، تیں نہیں سݨا؟ میݙی امڑی ول آئی ہے۔ جیݙا بہادر آ مٹی تے ٻہہ ڳئے۔ پتر دا منہ چم کے آہدے، انتظاراں چھوڑ کے ول آئی ہے، لیکن او جیندیاں چوں نہیں۔ اوندے اکبر جیہاں جوان مارے ڳئن، اوندے عباس جیہاں نگران مارے ڳئن۔ نو بھرا مرا کے ولی آندی ہے، او وسݨ دے قابل تاں نہیں۔ آؤ میݙے لال گھر ڄلو۔ مک ڳئی میݙی مجلس، سادات غیر سادات۔ تہجد ویلے اٹھے، پلنگ دے پاوے نال ٻچہ کھڑا ہے۔ کون ہے؟ بابا، میں علی ہاں۔ میݙے لال، تیکوں نندر نہیں آئی؟ رنا ہے ٻچہ۔ آہدے، توں انصاف کر، جیندی 1.75 سال دی نکڑی ماء آئی ٻیٹھی ہووے مامے دی حویلی چ، اولاد کوں کیویں نندر آوے؟ تساں جاڳے ہو؟ میکوں بھیݨ آکھے، بابا تہجد تے ویندا پئی۔ پچھ گھن، اگر اجازت ݙیوے، او ماء ہئی ساݙے گھر نہیں آئی۔ اگر اجازت ݙیوے تاں سجاد دی حویلی چ اساں ملاں۔ سادات غیر سادات، اجازت ملی، صبح دی نماز پڑھی، انہوں ݙینہہ کنی کڈھی۔ سجاد دی حویلی چ آون، چوہٹ اچوں 12 مٹی تے ٻیٹھی ہن۔ یتیم علیحدہ روندے ٻیٹھن۔ علی دی دھی دے سر توں چادر ڈھلی ہوئی ہے۔ کربلا دو منہ کر کے کہیں کہیں ویلے آہدے، حسین، اڄاں بھیݨ جیندی ودی ہئی۔ بھیݨ اشارہ کیتس، علی سلام کر۔ ٻچے ݙوہیں ہتھ متھے دو نیتن۔ اماں میݙا سلام، پتھر جگر نال میݙا کوئی واسطہ نہیں۔ تے نہ میں کوئی گرز مرا کے تہاکوں رواوݨا ہے۔ او لفظ آکھو جیڑھا انہاں دی عظمت دے مطابق ہووے۔ اللہ ڄاݨدے واجب سمجھ کے جواب ݙتس۔ سکے پتر دو نہیں ݙٹھا۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، بھلا ہو میݙا اکبر ٻچڑا۔ ٻچے ݙوجھا سلام کیتا ہے، جواب ملے۔ ݙٹھا نس منہ تے، بھلا ہو میݙا قاسم سیریاں والا۔ تریجھا سلام جواب ݙتس، فرمایا، بھلا ہو میݙا اصغر ٻچڑا۔ او تاں دھی ہئی، پرے مٹی تے ٻہہ ڳئی۔ 3.5 سال دا ٻچہ، او چھوٹی اولاد آلے، ہولے ہولے ماء دی جھولی چ وڑے۔ جݙاں ماء دی جھولی چ اٹھی ٻیٹھے نا، ایویں ریش تے ہتھ ودھائس نا، ایویں ٻچے منہ تے ہتھ ہی پھیرے، منہ تے بوسہ ݙے کے آہدے، بھلا او میݙی قیدݨ امڑی۔ حق نہیں بݨدا پیار کرے ہا چا، پتر کوں پیار نس کیتا۔ کربلا دو ݙیکھ کے آہدے، بھلا او میݙا تسا ویر حسین۔ ایویں سڄے ݙٹھس، کھٻے ݙٹھس۔ اماں جی، اماں میݙے قریب آ۔ سر چیسیں، تیݙی ہنج دا ضامن ہاں۔ اللہ ڄاݨدے جݙاں سݙیس نا قریب آئی، فضہ آہدی میں تیݙی منت کریندی ہاں۔ سکا پتر ای سکدا ودے، پیار کر چا۔ آہدے، اماں میں تیکوں سݙے، ایکوں میݙی جھولی چوں چا گھن۔ ایکوں جھولی چوں چا گھن، اے میݙی جھولی چ ٻیٹھے، او اصغر دی ماں ݙیہدی ٻیٹھی ہے۔ اڄ آکھسی، میݙا اصغر زندہ ہووے ہا۔ 17 ݙینہہ ٻچے آندے رہن تے علی دی دھی نہیں کیتا پیار۔ ݙینہہ لہݨ دے قریب ہا، جناب عبداللہ آئے، سجاد، کوئی شک نہیں تساں اجڑ ڳئے ہو۔ میݙے چاچا جی کوں آکھ، ہک رات میݙے گھر لڳی آ، میݙی دھی تے پتر کوں پیار چا کر، اوندی مرضی حسین دے گھر راہوے۔ اللہ ڄاݨدے جݙاں سجاد آ کے پیغام ݙتا، ایویں لہندے ݙینہہ دو ݙٹھس۔ آہدے، چاچے جئے دا حکم منظور ہے۔ سجاد، ݙینہہ لہݨ آلا ہے۔ رو نہیں۔ اڄ رات گزار گھناں، کل فجر توں پہلے زینب تیݙے گھروں ٹر ویسی۔ تیں سارا لفظ سݨ چھوڑیا، ساری رات سجاد ستا کوئی نہیں۔ ہک ہک دروازے تے ونڄ کھڑدے، اکبر تیݙی امڑی کوں کیویں ٹریساں؟ کہیں ویلے آہدے، عباس اڄ ہووے ہا، بھیݨ کوں آپ پچاوے ہا۔ اجرک اللہ۔ ساری رات نہ سجاد ستئی، نہ علی دی دھی کوں نندر آئی۔ میں لڳدا آکھساں، اول وقت نماز فجر پڑھیس۔ ہک در تے آ کھڑی ہے، کنڈ چ انگلی پاتیس، حسین، تیݙے بعد اڄ بھیݨ گھر پئی ویندی۔ حسین آپ نہیں آندا، غازی کوں بھیڄ آ، میکوں در تے تاں پچا آوے ہا۔ ݙوجھے در تے آ کھڑی، عباس، اڄ میں بے وارث ویندی پئی ہاں۔ ݙسݨ ایں واسطے آئی ہاں، عید دے ݙینہہ آواں، عید توں پچیسیں یا فضل پچیسی؟ سامݨے مستوراں ٻیٹھین۔ میں لکھ دفعہ آکھساں، لکھ دفعہ آکھساں، ایویں متھے تے ہتھ ݙتس، لفظ نہیں۔ جݙاں گھر اپݨے ونڄے ہا نا، 13 بھرا نال ٹردے ہن۔ اڄ پہلی دفعہ بے آس تھی کے آہدی کھڑی ہے، آپ آسیں یا میکوں غازی پچیسی؟ پردہ داراں دو ݙٹھس، پردہ دارو، میں پئی ویندی ہاں اپݨے گھر۔ لفظ میں آکھݨے، دعا تساں کرݨی ہے۔ میں پئی ویندی ہاں اپݨے گھر، میں کلھی ونڄاں یا کوئی میݙے نال ڄلسو؟ سݨیا ہر مستور ہے، رنی ہر مستور ہے، تڑپ کے اٹھی فضہ ہے۔ آہدے کوئی نہ آوے، میں تاں زندگی تیݙے واسطے منگی ہے۔ علی دی دھی اپݨے گھر دو ٹری، فضہ سجاد کوں سݙیا۔ سجاد اوں ویلے پہنچے جݙاں دروازے اچ قدم آ، اماں! توں ٹردے ویلے قیداں دے سنگتی کوں مل کے تاں ونڄ۔ پیشانی چمیس، رت بھری ریش چمیس، سجاد، میں اپݨے گھر پئی ویندی ہاں۔ کݙہیں کݙہیں تہاݙے گھر آساں۔ سجاد، میں مر نہ ویساں، جݙاں آساں حسین نہ نظرسی۔ میں آساں اکبر نہ ہوسی، عباس نہ ہوسی۔ بس اتنا آکھ کے سلام کر کے ٹر پئی۔ 23، 24 سال دا ٻڈھڑا عصا دی ٹیک تے کھڑے۔ اماں، جیو مہاری، اماں۔ سجاد، میں سمجھ ڳئی ہاں، توں سمجھی کھڑیں میں اجڑ ڳئی ہاں، لیکن میݙے پیکے نہیں، میݙے ساہورے ہن۔ کہیں شے دی ضرورت ہئی منگ۔ آہدے اماں منگدا کجھ نہ، دستور زمانے دا، جݙاں پیو ماء دے گھر چوں دھی ٹرے، پیو ماء ای ٹریندن، دنیا ݙیہدی اے۔ پیو ماء جیندے نہ رہن، وت بھیݨیں کوں بھرا ٹریندن۔ تے جیں اجڑی دے بھرا نہ ہوون، وت بھتریجے ٹریندن۔ یقین کر، رات میں ستا کوئی نہ۔ اڄ تیکوں اپݨے گھر اچ ٹریندا پیاں۔ میݙے غربت دا گلہ میݙے بابے کوں نہ ݙیویں۔ میں تیکوں خالی ہتھ پیا ٹرینداں۔ میکوں شام کھا ڳئی اے۔ اللہ ڄاݨدے روندا کھڑا سجاد یا دامن کوں چھکی آئی۔ 8 سال دی ٻڈھڑی، ݙو سوٹیاں دی ٹیک، ہکل مار کے آہدے، قیدی ویرݨ۔ سجاد مڑ کے ݙیکھے، صغریٰ تیں سݙے؟ ہا۔ خالی ہتھ نہ ٹور۔ بابے ترائے جوڑے دراں دے ݙتے آئن۔ اللہ ڄاݨے میݙیاں بھیݨیں کربلا پاتے ہوسن۔ میں اکبر دی شادی کیتے رکھی پئی ہاں۔ ایہہ جوڑا گھن چا، اکبر دے پالݨ آلی ماء کوں ݙے چھوڑ۔ سوہݨا رنا ہے۔ آ ڳئی اپݨے گھر، دھپ تے ٻہہ ڳئی۔ دھی روٹی رکھی، مئی چا گھن، تیݙا ماما بکھا تسا۔ ظہرین اتھائیں پڑھیس، مغربین اتھائیں پڑھیس۔ لہہ ڳیا ݙینہہ، اندھیرا چھا ڳئے۔ عشاء پڑھ کے جناب عبداللہ، جیویں حکم شریعت دا، تلیاں ٹیک کے اٹھی، استقبال کیتس، سلام ہی کیتس۔ شاید موت ماریاں دے منہ سنڄاݨن دے قابل نہیں ہوندے۔ جناب عبداللہ جواب تاں ݙتا ہے، پرے تھی کے گزریا ڳئے، مٹی تے ٻہہ ڳئی۔ آہدے حسین، تیݙی موت ہی اڄاڑے، اڄ چاچا ڄایا ہی نہیں پیا سنڄاݨدا۔ قدم اڳاں چائس، ہکل مار کے آہدے کلثوم ٻچڑا۔ جی بابا، میں تیکوں آکھے، جے توڑی ماں نہ آوی توں ہی گھر دی زینب ہیں، اگر کوئی سوالݨ آوے، میݙے واسطے نہ ٻہایا کر۔ میکوں ݙسا اے کون ضعیفہ اے جیڑھی ایں ویلے تک اتھاں ٻیٹھی اے؟ ڳل اچ میں ٻانہہ پاتن ٻچی۔ آہدے بابا ضعیفہ نہیں، اے میݙی ماں ول آئی اے۔ اے عون محمد دی امڑی ول آئی اے۔ اے اکبر مرا کے ول آئی اے۔ اور تہاݙے سامݨے عالی جناب عزت مآب شہنشاہ فضل احمد صاحب قاری القصائد مخدوم سید پیر الیاس رضا شاہ صاحب خانسر والے، انہاں دے بعد جناب ذاکر اہل بیت اسد عباس خان نعرے والا۔